السلام علیکم دوستو، گولڈ سٹار سولر سسٹم تے ہک دفعہ ولا وزٹ کریندے پئے ہیں۔ تار پئی ہے، تری کور، مونو بلاک، سولر پلیٹاں، ہر چیز پئی ہے۔ اڄ انہاں نال ٻہہ کے گپ شپ کریسوں، اڄ دے تازے ریٹ پچھسوں تے اڄ the debt تے کیا ریٹ چلدے پئن، کیا سولر پلیٹ، کیڑھیاں کیڑھیاں انہاں کنے سولر پلیٹاں پئن، کتنی قسم دیاں پئن، اے گریڈ پئن، بی گریڈ پئن، کیا ہے انہاں کنے، مکمل تفصیل گھنسوں انشاءاللہ۔ اے حالی عمر خان علیانی صاحب ٻیٹھن۔ اے گاہک چنڳے ٻیٹھے کھڑے نال، بزرگ آیا ٻیٹھے انہاں نال، ریٹ ݙسیندے ٻیٹھے۔ ݙوجھی دکان ہے، ڄلدوں تاں ݙوجھی دکان ݙیندے ہیں، ݙوجھی دکان ہے کیا کیا لاتے۔ پہلے پہلے مونو بلاک، مختلف کمپنی دے مختلف سائز دے موٹراں پئن، اتھاں وی سولر پلیٹاں لاتھین۔ ایں سائیڈ تے ولا مونو بلاک۔ دکان تے پہلے وی ݙسیا تاں ݙکھالیا ہے جو آپ وی سولر سسٹم لائی پئن۔ تاراں پئن، تری کور، L2 frame, mono block, ٻہوں تعداد پئن۔ اتھاں وی مختلف کمپنی دے مختلف سائز دے پئن۔ تے تاں ݙکھلیندوں، اڄ عمر خان نال ڳالھ کریسوں، اڄ دے ریٹ انہاں کنے پچھسوں۔ اے اندروں the view ہے جتھاں گولڈ سٹار سولر سسٹم دے اونر اسحاق خان آپ ٻہندے ہوندن۔ اے اندروں انہاں کیبن the view ہے۔ اے انہاں دے دوست آئے ٻیٹھن، انہاں نال گپ شپ لائی ٻیٹھن۔ اساں ڄلدے ہوں سدھا عمر خان کنے ریٹ ڄل پتہ کریندوں، کیڑھیاں کیڑھیاں سولر پلیٹاں پئن، او ڄل پچھدے ہیں۔ ٹھیک ہے نا سئیں؟ السلام علیکم عمر خان، کیا حال ہے؟ وعلیکم السلام، الحمدللہ، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ رحمت ہے، شکر ہے، الحمدللہ۔ اپݨے کنے کیڑھیاں کیڑھیاں سولر پینل پئن؟ ساݙے کولوں ایپیکس سولر مل ویسی، لانجی مل ویسی، جنکو مل ویسی۔ کیا ریٹ چلدے پئن اڄ دے؟ اڄ دے ریٹ اڄ کل چلدے پئن، apex solar 590 what, double glass, N type تہاکوں مل ویسی 31 روپے پر what. صحیح۔ سنگل گلاس 585 what اوندے وچ مل ویسی۔ جنکو تہاکوں ڈبل گلاس 585 what مل ویسی، 30 روپے پر what. لانجی سولر تہاکوں مل ویسی 585 what, single glass, Remo 6، صحیح۔ 29 روپے پر واٹ۔ صحیح۔ اپݨے کنے احمد انورٹر ہوندے، خود بݨیندے رہندے سݨے؟ ساݙے کولوں احمد انورٹر دے ناں تے ہوندے، سنگل فیز انورٹر جیڑھا گھر ہے، گھر ہے۔ کل ٹیوب ویل دے نال، مطلب ٹیوب ویل بند کرو تے او چلا سڳدے وے، اونویں وی تساں گھر واسطے لا سڳدے وے، وداؤٹ بیٹری ہوندے۔ بیٹری نہیں لڳدی اوندے؟ نہ، اوندے نال بیٹری نہیں لڳدی۔ صحیح۔ مونو بلاک کیڑھی کیڑھی کمپنی دے ہوندن؟ ہاں، مونو بلاک وچ ساݙے کولوں راڈو کمپنی مل ویسی، ایسمیکو مل ویسی، سمکو مل ویسی۔ صحیح۔ تے جنرل وچ مل ویسی۔ صحیح۔ ہک آخری ڳالھ، اپݨی دکان دی لوکیشن؟ ہاں، ساݙی دکان دی لوکیشن ہے ویسے پیارے والی پل، نیئر نیشنل ٹریکٹر ٹائر۔ صحیح۔ Gold star solar company, D G Khan. شکریہ عمر خان۔